ذاکر ساجد ذریت، انہاں توں بعد ذاکر انتظار حسین۔ آؤ بھائی، آؤ، بس، اتنا ٹائم نہیں۔ صلوات پڑھو۔ صلوات دا پڑھݨا ہے، زین دعوت بے بلند آواز نال صلوات پڑھو۔ اللہم۔ اپݨے آپ کوں تھوڑا نہ سمجھو، بلند آواز نال صلوات پڑھو۔ اللہم اعوذ باللہ من الشیطان اللعین الرجیم۔ بسم اللہ الرحمن الرحیم۔ بلند صلوات۔ الحمد للہ رب العالمین، والعاقبۃ للمتقین، والجنۃ للموحدین، الصلاۃ والسلام علی سید الانبیاء والمرسلین، شفیع المذنبین، ابی القاسم محمد صلوات۔ بہت سارے مجمع بیٹھے، بلند آواز نال صلوات پڑھو۔ اللہم وعلی ووزیرہ وخلیفتہ وابنہ ووارث علمہ، علم الاولین والآخرین، یا سبطی القائد الحر المہاجلین، صدیق اکبر، فاروق اعظم، امیر المومنین۔ پڑھو صلوات۔ کوئی ڈھیر پڑھݨی ہے، فقط تہاݙی خاطر ہے۔ نہ ہووے شام نہ رلن علی دیاں دھیاں۔ سیداں، دعا کرنا مولا تھانوں جاہ وکھاوے جتھے بھیݨ منتاں کریندی رہی۔ مسلماناں، تیرا لڳا جو کجھ نہیں۔ ایام اول 12، 12 اجڑے چمن۔ جی بابا میں نوکر ہاں۔ ہاں۔ رہیاں نہ یاد شاہ کوں گزاراں وطن۔ واہ بھائی واہ، نوکر ہاں۔ جی بابا میں نوکر ہاں، ہر عزادار دا نوکر ہاں۔ ہاں۔ سیداں، دعا پیا منگنا، شالا او بھرا نہ مرے جیندے رووݨ آلی بھیݨ نہ ہووے۔ واہ بھائی واہ۔ جیڑھی بی بی آہدی ہے وسدا تاں سوہݨا پیا ہاویں، کہیں بد نظرے دی نظر لڳ ڳئی ہے، او میݙا کہیں کوں کجھ نہ آکھݨا۔ جی بابا نوکر ہاں، میں لکھ واری آکھاں۔ جیڑھی بی بی آہدی ہے وسدا تاں سوہݨا پیا ہاویں، کہیں بد نظرے دی نظر لڳ ڳئی ہے، او میݙا کہیں کوں کجھ نہ آکھݨا۔ رووݨ آلے اٹھا وی رجب دی ٻݙدی دیگر آئی، جیڑھے ویلے بھیݨ بھرا نوں لوڑ۔ روٹی پئی ہے۔ واہ واہ۔ بھیݨ ݙیہدی پئی ہے، بھرا دا دامن نپی کھڑی ہے۔ ہولے ہولے آہدی ہے، میݙو ݙیکھ، میں مدینے آلی زینب۔ آواز آندی ہے، ویر، میں 18 بھراواں دی بھیݨ۔ جی بابا، میں نوکر ہاں۔ آواز آندی ہے، ویر، میں غازی دی بھیݨ۔ واہ واہ۔ ہولے ہولے آہدی ہے، ویر، بدمعاش لوگ ہن۔ آواز آندی، پردہ داراں، جیلے ویلے دا لتھا ہیں، میں باغی دی بھیݨ پئی سݙدی۔ واہ بھئی واہ، نوکر ہاں۔ آواز آندی ہے، منگ دعا، شالا بھیݨ مر ونڄی۔ ہک بیمار ہے، جیندی جھکی ہوئی کمر ہے، بھرا دا دامن نپی کھڑی ہے، ہولے ہولے آہدی ہے، کنڈ کر کے نہ رو، بھیݨ لتھی ویندی ہے۔ جی بابا، نوکر ہاں۔ بی بی آہدی، اکبر، بھیݨیں نوں بھراواں دے رووݨ چنڳے نہیں لڳدے وے ویر۔ آواز آندی ہے، رو نہیں وے بھیݨ ولی ویندی۔ واہ بھائی واہ۔ انہاں ویݨاں دے بعد ہک بند پڑھدا رہنا۔ پردہ پیا پٹی بݨ کے میݙیاں او اکھیاں تے، میکوں نال دیوار کھڑئی ونڄ۔ او ہک وار سݙ کے آیو اکبر کوں، میکوں جیندا ویرا۔ واہ بھائی واہ۔ جی جی، میں نوکر ہاں، لکھ واری آکھاں۔ ہک واری سݙ کے آیو اکبر کوں، میکوں جیندا ویر۔ جی بابا، میں نوکر ہاں۔ بی بی آہدی کھڑی ہے، پٹی بݨ کے میݙیاں او اکھیاں تے، میکوں نال دیوار کھڑئی ونڄ۔ او ہک واری سݙ کے آیو اکبر کوں، میکوں جیندا ویر ملئی ونڄ۔ بی بی آہدی ہے، جیڑھے انج ٹردے وت کیویں ولدے، ایہو ڳالھ میکوں سمجھئی ونڄ۔ پیو دے پاسے ݙیکھ کے کھڑی آہدی ہے، میں کہیں مستور توں منگدی آں چادر، میکوں پیکا کفن۔ آہدی رہی ہے، بابا دھیاں رل۔